عزو السلام تانا تقبلوا كل قرنات عالم تركبوا تخطاتلتنا أبالات نستدرابيت قلم قوام زخونكم تعذبتنا انبار لومور كم تلمود نايلو متخور صحابة زينا الحزنا قريبنا لكم لنا اندارس زينا نايلو مي 23 حاسة كل تشحن 26 بانديرا إيرترا أمريكا مصنحون بينو حلفنة منجستة أي رجاجتسن كلهم بسبب سلطان منجستة حبيرهم ودير صباغ عالم تشحن 26 هلخ إيرترا إثيوبيا يوسخوا له مهلا وتحبيرو سوريا دحر 40 عامات كاب زر دغفت جبره شبره امريكا كتوص تهصبيت يجبر بانديرا إيرترا أمريكا مصنحون بينو حلفنة منجستة أي رجاجتسن كلهم سبب سلطان منجستة حبيرهم أبز حجوان بسنكتي إن إيران تنبير لازلو إجدا إيران بصور مسجدة هاجرات بمشرخ نداري بمركب بشم كارت هاجرات تنقص كم زلا كنجرس أني هيو أبز قداي زي كابز خصص قطر حدا هاجرات لما كما أبنت سنغافوريا لوم دما أب حنت صندوق علامة إيرترا تلتف وازن بلس سيبو حدا استبعدت نين نداري مركب بعطو قسم على أنكر سنتي بحر كم توصل الزغرة بحبريت الله بقلة تنتن لما إز قداي بقطع مس إيران استزامد سور مربب نقد نداري كتحزي ترايو يخون بر إز مدام دم تازي كابتك ساب حجز تقل حبريتان لعلي زخيريو إتا مركب أبينا هاجر كم استمزجبت زقلت ملكة بر بقطع منقصة هاجر نتا مركب يقاصر يونن ويدما أب كل نقدا وسانة تايسات مالت أيكون أنكبل دما وجن سلسلة منقص إيرترا يمقتلو أب نقدا ومركب واناتات أكايرتي تشارتر زقبر أكالاتن بعرب حصعنتن إنشورانس زهوب أكالات كابستفر على هاجرات كم تخم زخلون لون يفلتيو سيبو حدا هنا إيران بتروليم فريات بمجوعات مسمع كب إيرترا أسيرة تقطع كم زنبر زقل حبريتاون الله إذن خرجت مول مرمرة خجبر لجن يجبايو اتمرمرة ما أبستوها هادو كوبايناتن والكسباتن وأن التمركبن متعداجن بدلوات عنت كتكور الله وتبايلو إذا كسب زي تجبر ما منقص إيرترا بعلو معك بإيران نمسوار اتسرح عواريدو مالت جناي كونن كالا أقدسنا تقول ما إذا مركب بقرص أنت بحريت تطلع عن توسيلانيا تباهيلو أنت تجلسو تبعوا حيدك قرص أنت مسرعان موسالا مركب زفت صمو وجنات جبنا وتجواريو سلازي إذا فت سامع كم حادث سفيح ناي بحريت التازل تسجم كباب بحر عدن من عرباو هنداون كأنا سنكر رأي جبا دبلو وجنات دمالو سرك بحر الشمال بدوخم تسطاو كونتات دخنت جبنا ومربواتن دخمت حلوة بحر ساحات ناي نوح جزء تسجميو يخون جن أتو جداي بمرتع خمر مركب زقباي تسمير له من جذب كسائسو من أصوهر ويدما مركب أقربه من كان أكل تساتيفه زم حطات بيتشبت كمل سلوه مع كبير أنت تتحسون جوب ومرمرايك جبر زلوه أبجبل من قصة زي حجة ولا دال بحر السر خبا كوبانيا والمول كسب حجة تحسون تترخبوا بمسارة هجرة وحجة حتى تنقط يعني جبا يتمر مراجن كامر مرحان تمركبنا بزي جوب شبت مخصص حدا من قصة كل وقت يقول لما تواهيلو أبزغ ركب زغ الحقيقة اللي صندوق علامة إيرترا أب حنت مركب مهلا ونبينو إيرترا أب تنقداو تكبر ويدما أب سرقة تساتيفا كم زلا زر مرتع يكونن سلازي اتقند حتى أزيو سيبو حدا من يوننا من ينقص أنت عينت سعنة تشكيمان يرى اتسعنة من الداليو اتا مركب كم من يبعد وسيل وازولو ناي جبت المرتع الحتات مرس كرخ بيزقبا زم حتات زياتهم بالسرقة جذا شبط مرتعكم اللي سلطة زكي لمجن إيرترا بصندوق علامة ويدما بانديرا اتا مركب تراي تبقيس كام مخصص مرمرة زي كونس كام متطغان استهانس أقول ترخاي كل كله تخاطر تتصدى بحري يردو ودير صباغ عالم كلش 26 هلخ إيرترا إثيوبيا يوسخ له مهلا وتحبيرو أب فيتنام ميكايل زلو ودير صباغ عالم كلش 26 بوزحات هاجراتنا هاجرات وكيله ناتساتفا يركبا أبتو ديرني إيرترا وكيله زلا ويزري سينيت هابتاب ني إثيوبيا وكيله زلا دما ويزري روت يرجع على مخانني فلت كلتي أنت ولا درتي كاب دقفت هاجرات نزركب دمصنا توابن كساب حجي أبززر ودير أغالبو سيحبن يركبا يخون امبر اتناي دمص وددر بفلاي محبراዊ ሚዲያ ናብና ኤርትራን ኢትዮጵያን ፖለቲካ ዝተመርኮሰ ህልኽና ተቀየረ መምጽኡ ስጋት ፈጢሩ ኣሎ ገለ ደገፍቲ ኤርትራ ህዝቢ ኤርትራ ብዙሕ ብዝኾነ ድምጺ ኣብ ቅድሚት ከም ዘሎ ብምግላጽ ክውድሱን ከለው ገለ ደገፍቲ ኢትዮጵያን እውን ንሩት ብድምጺ ናብ ላዕለዋይ ደረጃ ንምምጻእ ዘካይድዎ ዘለው ጻዕሪ ብሰፊሕ ምንቅስቓስ ይረአ ኣሎ ብፍላይ ሩት ካብ ዝነበረትሉ መበል ታሽዓይ ደረጃ ናብ መበል ካልኣይ ደረጃ ክትድይ ብሰፊሕ ድምጺ ብሓደ ግዜ ከም ዝተዋህባ ድማ ተሓቢሩ እዚ ድማ ኣብ መንጎ ደገፍቲ ክልቲአን ሃገራት ናይ ድምጺ ውድድር ንኽጸንዕ ምኽንያት ኮይኑ ኣሎ اتوددر جن بدم ترايزو السنة يكونن بجحت هاجرات وكيلن استساتفات ولا درت اتوددر يركبا سلازي اتوددر نا إيرترا نا إثيوبيان تراي فصامه كم زي كونه دغفت كذكرهم زغباون يحبر ندمص زملك دما كاب حدا نصا دمص جميرو كساب نشششن 500 دمص ب $500 مغزا كم زكالي تغلي زلو እዚ ድማ ገለ ደገፍትን ዝድግፍዎ ወገን ብገንዘብ ድምጽ ምግዛእ እውን ብስፍሓት ክድግፉ ዕድል ዝህብ እዩ ብወገን ተዓዘብቲ ግን እቲ ውድድር ካብ ባህላዊ ስነ-ጥበባዊ ውድድር ሓሊፉ ናብ ፖለቲካዊ ህልኽ ኤርትራ ኢትዮጵያን ከይቅየር ጥንቃቐ ክግበር ጻውዒት ይቐርብ ኣሎ سنيت هابتاب ني إيرترا روتير قالم دماني إثيوبيا وكيلا نيودا درا مهلاون زفلت كوينو اتو وددر جن إيرترا أنصار إثيوبيا زغبر وددر زي كونس علم لخا وددر صباغ مخانو كذكر كم زغبا يمزه تحساسبو سلازي دغف تخلتين هاجرات نوكلتهم بسناي منفس كدغفو اتو وددر كا ناب هلخن بوليتيكاو ግጭትን ከይቅየር ክሰርሑ ጻውዒት ቀሪቡ ኣሎ
ኢትዮጵያን ኣሜሪካን ኣብ ምክልኻልን ጸጥታን ምትሕብባርን ንምዕማቕ ተሰማሚዐን። ኢትዮጵያን ኣሜሪካን ኣብ ፔንታጎን ዋሽንግተን ዲሲ ድሕሪ ዘካየድኦ ክልተኣዊ ዝርርብ ኣብ ዓውዲ ምክልኻልን ጸጥታን ዘለወን ምትሕብባር ንምዕማቕ ተሰማሚዐን። እቲ ዝርርብ ካብ 19 ነሓሰ ክሳብ 20 ነሓሰ 2026 ኣብ መንጎ ላዕለዎት ሰበስልጣን ምክልኻል ክልቲአን ሃገራት ከም ዝተኻየደ ተገሊጹ። ንኢትዮጵያ ድማ ዋና ዳይሬክተር ርክባት ወጻኢ ወታደራዊ ምትሕብባርን ኣብ ሚኒስትሪ ምክልኻል ሜጀር ጀነራል ተሾመ ገመቹ ወኪሉ ነይሩ። ብመሰረት ሓበሬታ ናይ ኢትዮጵያ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ክልቲአን ሃገራት ኣብ ምክልኻል ጸጥታን ኩሉ መዳያዊ ስትራቴጂካዊ ምትሕብባር ንምስራሕ ተሰማሚዐን ኢሉ። እቲ ምትሕብባር ኣብ ምሕያል ወታደራዊ ምትሕግጋዝ ምምሕያሽ ትካላውን ምውሃድን ምስፋሕ ክልቲኣዊ ዝምድና ዘተኮረ ምንባር እዩ ሓቢሩ። እዚ ዝርርብ ብፍላይ ኣብ ዝምድና ኢትዮጵያን ኣሜሪካን ኣብ ዝረአ ዘሎ ምምሕያሽ ዘመልክት እዩ። ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ዓመታት ብፍላይ ብዛዕባ ኩናት ትግራይ ሰብኣዊ መሰላትን ኣሰራርሓ መንግስትን ዝተፈላለየ መርገፂ ከም ዝነበረን ዝዝከር እዩ። ሕጂ ግን ክልቲአን ሃገራት ካብ ፖለቲካዊ ፍልያትን ምድኻም ዲፕሎማስያዊ ርክባትን ወፅአን ኣብ ዝርዝር ረብሓታትን ምክልኻል ጸጥታን ተግባራዊ ምትሕብባር ንምሕያል ድሌት ከም ዘለወን ይረአ ኣሎ። እዚ ስምምዕ ግን ኢትዮጵያን ኣሜሪካን ናይ ወታደራዊ ልፍንቲ ዝምድና ፈጢረን ማለት ኣይኮነን። ክልቲአን ሃገራት ኣብ ምክልኻል ጸጥታን ዝርከብ ምትሕብባር ንምዕማቕ ናይ ሓባር ረብሓታት ንምርግጋጽ ዝገብሮ ስትራቴጂካዊ ዘተ ጥራይ እዩ ዘሎ ክሳብ ሕጂ። እቲ ሓድሽ ምዕባለ ግን እቲ ዘተ ኣሜሪካን ኢትዮጵያን ኣብ ዓውዲ ጸጥታ ካብ ምሰሓብ ናብ ተግባራዊ ምትሕብባር ክንቀሳቐሳ ይኽእላ እየን ዝብል ፖለቲካዊ ምልክት ዝህብ ምዃኑ እዩ። ሶርያ ድሕሪ 47 ዓመታት ካብ ዝርዝር ደገፍቲ ግብረ ሽበራ ኣሜሪካ ክትወፅእ ትፅቢት ይግበር። ሶርያ ሎሚ ድሕሪ 47 ዓመታት ካብቲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዘቐመጠቶ ዝርዝር ደገፍቲ ግብረ ሽበራ ዝብል መዝገብ ብወግዒ ክትእለ ትፅቢት ተነቢሩ ኣሎ። ሶርያ ካብ 29 ታሕሳስ 1979 ጀሚራ ኣብዚ ዝርዝር ትርከብ ነይራ እያ። ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ እታ ሃገር ካብቲ ዝርዝር ንምእላይ ዝልለ ቅድመ ኩነታት ከም ዘማለት ብምግላጽ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ እውን እቲ ውሳነ ንኮንግረስ ኣሜሪካ ኣፍሊጡ ኣሎ። እቲ ናይ 45 መዓልቲ መገምገሚ ግዜ ትማሊ 22 ነሓሰ ክውዳእ ትፅቢት ስለ ዝተገብረሉ ሶርያ ብወግዒ ካብቲ ዝርዝር ክትወፅያ ዝብል ትፅቢት ኣሎ። እቲ ምእላይ ንወፃኢ ባንክታት ኩባንያታት ኣፈርትን ምስ ሶርያ ንግድን ኢንቨስትመንት ንክገብሩ ዝያዳ ዕድል ክፈጥር ዝኽእል እዩ። ብተወሳኺ ሶርያ ምስ ዓለም ለኻዊ ፋይናንሳዊ ስርዓት ንኽትራኸብን ንዝዓነወ ቁጠባ ንምህናፅ ካፒታል ንኽትረክብን ዕድል ክኸፍት ይኽእል። ካብዚ ዝርዝር ምውፃእ ማለት ኩሎም እግዳታት ኣሜሪካ ኣብ ልዕሊ ሶርያ ብሓንሳ ተሰሪዞም ማለት ግን ኣይኮነን። ኣብ ልዕሊ ዝተወሰኑ ሰባትን ትካላትን ብዝተፈላለዩ ሕጋዊ ምኽንያታት እገዳታት ክቕፅሉ ይኽእሉ እዮም። እዚ ስጉምቲ ኣብ መንጎ ኣሜሪካን ሶርያን ዘሎ ዝምድና ሓድሽ ምዕራፍ ክኸፍት ከም ዝኽእል ግን ምልክት እዩ። ንሶርያ ድማ ድሕሪ ነዊሕ ዓመታት ኩናትን እገዳን ናብ ዓለም ለኻዊ ንግድን ፋይናንስን ንኽትምለስ ሓደ ዓብዪ ዕድል ክፈጥር ዝኽእል እዩ። ብሓፈሻ ሶርያ ን47 ዓመታት ድሕሪ ኣብ ዝርዝር ደገፍቲ ግብረ ሽበራ ምጽናሓ ሎሚ ናብ ሓድሽ ዲፕሎማስያውን ቁጠባን ምዕራፍ ክትሰጋገር ትፅቢት ተነቢሩላ ምህላው ተሓቢሩ። ንሎሚ ዝበልናዮም ምንጭ ዝፁ ሓበሬታና ዝኾኑ ዜናታት እዚኦም እዮም ነይሮም። ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ ሓበሬታ ክሳብ ንራኸብ ሼር፣ ላይክ፣ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ። ዘለኩም ርእቶ እውን ኣብ ኮሜንት ሴክሽን ኣቕምጡልና። ወደ ሓንኩም